بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Math grade 6. Today we have or we want to continue our revision for math final exam term 3. Today we have revision for math final exam term 3. I want to remember you the math required materials for this exam. We want just model 10, statistical measures and displays, include lesson 1, statistical questions, lesson 2, dot plots and histograms, lesson 3, measures of center, lesson 4, interquartile range and box plots, and lesson 5, mean absolute deviation, and lesson 6, outliers, and lesson 7, interpret graphical displays. Let's restart. Anyone has any question about the statistical questions? I think it's clear for all. When you want to do survey, or more questions, or not specific answer, we use statistical question. If we have a specific answer, means we have not statistical question. For example, how many bicycles does the average family in my town own? We don't have specific question here or specific question here. So we want to do many questions. We want to do survey to know the answers. So we have here many answers. So this question means statistical question. But here, in what year was the first super Powell held? So here we have a specific answer. We can use the box or we can use the Google to know the question. And we have here just one answer. Just have one answer, specific answer. So this is not statistical question, not statistical question. And here, in this example, we have this data. And this data, we calculate this data from the survey or from the statistical questions. So we can organize this data inside the table. For example, from 0 to 1, the frequency here will be 3. We have 3 numbers here inside this data from 0 to 10. And we have 9 numbers from 11 to 20. And we have 4 numbers from 21 to 30. And we have 2 numbers, 3 and more than 3. Do you have any question here? No, thank you. Great. The second lesson, dot plots and histograms. Here we have example, and we organized the data inside this table. We have here number of home runs, and we draw the dot plot. The dot plot will be number line, and we have the data here in the number line from 0 to 6. And as you see here inside this data, number 0 repeated 3 times, 1, 2, 3, so put here 3 dots. Number 1 just we have 1, so put 1 dot. Number 2 just we have 1, so put 1 dot. Number 3 just we have 1, so put 1 dot. Number 4 2 times, so put 2 dots. Number 5 2 times, also put 2 dots. And number 6 we have 2 times, so put 2 dots. So of the 12 players, we have here 12 players on an equal team have scored more than 3 more runs. As you see here, this is a 3. So the biggest players more than three. As you see, here we have 1, 2, 3, 4, 5, 6. Here we have 1, 2, 3, 4, 5, 6. So from 3 and up, we have more than from 3 and down.
Here, do you have any question about this idea? And here we have the same idea, but here we have histograms. We have data organized in this table. And here we have also 12 results. And this is the histogram. So the histogram here, each bar represent the frequency. For example, from 30 to 35, we have a 3. Here we have gaps, no value here, no data here. In this bar, from 41 to the 45, we have 2. In this bar, from 46 to the 50, we have 1. In this bar, from 51 to the 55, we have 4. And here we have gaps. And here we have 2. Do you have any question here? The third lesson here, measures of center. Measures of center. As you remember, we have the mean and the median. The mean and the median. I want to remember you, when you want to find the mean, we have rule, find the sum of the numbers inside the data, divide by the amount of numbers. For example, here, mean. Equal. We have this data here. So we have 35, 35, 35. We can write 35 plus 35 plus 35, or we can write 3 times 35. The same idea. Plus, we have 236. We can write 36 plus 36, or 2 times 36. Plus 39, divide by the amount of numbers. We have 1, 2, 3, 4, 5, 6, so divide by 6. So now we can calculate, we can find the sum in the numerator. So we have 3 times 35 plus 2 times 36 plus 39. The answer will be 216. Now 216 divided by 6 will be 36. Will be 36. Who has any question about this idea? Mr. I didn't understand. What is your name? Hajar. Okay, Hajar. Hajar, في عنا هذا الدرس اسمه Measure of Center, مقاييس المركز أو مقياس المركز أو السنتر. شو أنواع مقاييس المركز أو السنتر؟ شو أنواعهم؟ هن نوعين. نوع اسمه المين أو الأفريج. والنوع الثاني شو اسمه الميديان. فنحن عم نشرح هلا المين. كيف بحسب انا المين؟ كيف بحسب انا المين؟ في عندي رول لازم اكون انا هون حافظها لهي الرول او بعرفها. دائما بدي احسب المين او الافريج في اي مثال عندي انا هي اسمها داتا بيانات. شايف هي الارقام اللي عاطيني اياها هي اسمها بيانات. شو بعمل فيها؟ باخذها بعمل لها بلس. بنعملها بلس يعني 12 بلس 17 بلس 11 plus 14. هلا ال 14 هون مكرره مرتين، فيني اكتبها 14 plus 14 او شو فيني اكتب 2 times 14. plus 16. هلا بنقسم بنعمل ديفايد على عدد الارقام، عدد الارقام، قديش عندي كم رقم بنعدهم؟ 1 2 3 4 5 6. معناته شو بنعمل هون؟ ديفايد باي 6. Divide by 6. طيب بعدين نجري العمليه الحسابيه، هون في الدومينيتور تحت عندي 6. في النومينيتور في عندي عمليه حسابيه هي عباره عن بلس، فبنعمل هون بلس. فعندي اول شيء 12 بلس 17 بلس 11 بلس هلا هون يا بكتب 14 بلس 14 يا 2 تايمز 14 نفس الفكره.
plus 16 رح يعطيني الجواب 84. هلا شو بنعمل؟ ديفايد 84 ديفايد باي 6. اذا تقسيم عملية هون، تقسيم 84 ديفايد باي 6 شو بتعطيني هون؟ 14. تمام هاجر؟ تمام تمام. في حدا له سؤال غير هاجر؟ على الفكرة اذا مهما اختلف المثال عندي طريقة حساب المين نفسها ثابتة. تمام؟ في عندي المفهوم المعاكس، بيعطيني هو المين وبيطلب مني القيمة المفقودة. بيعطيني من هو المين وبيطلب مني القيمة المفقودة. مين بيقرأ لنا المثال رقم 5؟ مستر أنا هجر. تفضلي هجر. The number of snacks in 5 packages was 122, 134, 150, 145, and 133. Suppose the mean for 6 packages was 144. How many snacks were in the 6th package? Thank you, Hajar. Thank you, great. طيب لاحظوا أول شيء شو قال لي؟ قال لي عدد البيانات عندي إياهم 5 اللي هن عبارة عن 122, 134, 150, 145, and 133. بعدين غير فرضية المسألة، شو قال لي؟ suppose على افتراض the mean شايفين أعطاني هون قيمة المين جاهزة. قال لي the mean will be for 6 batches was 144. إذا المين لست بيانات مو لخمسة، المين لست بيانات هي 144. How many snakes were in the 6th batches؟ طيب أنا في عندي القيمة السادسة ما بعرفها، القيم الخمسة معروفين، القيمة الأولى، الثانية، الثالثة، الرابعة، الخامسة معروفين بالنسبة إلي في المثال. بدي أحسب القيمة السادسة اللي هي بالنسبة إلي الآن قيمة مفقودة، فأنا بكتب نفس الرول، المين equal بنجمع البيانات اللي عندي إياها، أول مفردة 122 plus المفردة الثانية 134 plus 150 plus 145. بعدين 133. طيب هلا عندي هون 1 2 3 4 5، هي الخمس بيانات، المفردة السادسة أنا ما بعرفها، فبفترضها أي فاريبل، بختار أي لتر، أي حرف. على سبيل المثال راح أختار N أنا مثلا. إذا هي بالنسبة لي الميسينج فاليو. طيب قديش العدد؟ قديش العدد؟ 6. عندي هون 1 2 3 4 5 والمفردة اللي انا ما بعرفها شو هن صاروا 6. طيب هلا بنعمل سبستيتيوشن تعويض. قديش قيمة المين هو عاطيني اياها؟ قال لي 144 equal. هلا شو راح اساوي؟ انا راح اجي لهي البيانات اعملها بلس. فعندي اول شيء 122 plus 134 plus 150 plus 145 plus 133 will be 684 plus n plus n اللي هي القيمة المفقودة divide by 6. طيب لاحظوا شو صار عندي هون؟ صار عندي شيء اسمه proportion. كيف نحن بنحسب proportion؟ هون الدينومينيتور بنخليه 1 وبنعمل across product. شو بنعمل؟ across product، ضرب تقاطعي. فانتم بتعرفوا انه اي شيء بضربه بال1 بضل نفس العدد. 684 plus n times 1
هيعطيني هو 684 plus n equal بعدين عندي هون 144 times 6 144 times 6 راح يعطيني 864. تحولت معي لايش؟ لإكويجن. تحولت معي لإكويجن الفاريبل فيها ال n. كيف بحل هي الإكويجن؟ حاول اتخلص من العدد الموجود مع الفاريبل، فبنعمل minus 684 from the two sides. هلا 684 minus 684 will be 0 remains here n، إذا بتبقى عندي هون الفاريبل n. أما بالنسبة إلي هون 864 minus 684 will be 180 will be 180. إذن القيمة السادسة قديش طلعت معناتها 180 180. مين له أي سؤال هون؟ واضحة الفكرة للجميع؟ طيب yes. طيب مين بيقدر يقرا لنا السؤال نمبر 13؟ مستر ام نغم، can I read it؟ اوكي نغم. The table shows the results of a survey about the number of family members per student. Find the median number of family members per student. ثانك يو نغم. طيب هلا انا نظم لي البيانات هو ضمن هالجدول. شايفين كيف؟ شو المطلوب مني؟ حساب النوع الثاني من مقاييس المركز، بنسميه مقاييس النزعة المركزية أو المجهر سنتر. شو النوع الثاني؟ حلينا النوع الأول اللي هو المين، النوع الثاني اللي هو الميديان. النوع الثاني اللي هو الميديان. كيف بحسب الميديان؟ أول خطوة بساويها برتب البيانات. برتب البيانات من الأصغر إلى الأكبر. إذا دائما تذكروا بدنا نحسب الميديان أو الكيوتو، الميديان أو الكيوتو، أول خطوة بساويها شو هي؟ برتب البيانات من الصغير إلى الكبير. طيب مين بيساعدني بعملية الترتيب؟ مستر عليا. أوكي عليا. هلا we have two four times. So we write two. Then three. We have three two times. So three. Five. We have five two times. So five. Six. Then we have six. Then we have seven. Then we have eight. إذن الخطوة الأولى شو عملنا؟ رتبنا البيانات من الأصغر إلى الأكبر. الخطوة الثانية منعد البيانات. بدي أشوف هل العدد عندي odd ولا even، زوجي ولا فردي. طيب 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. إذن العدد البيانات طلع عندي 12. ال12 هو even ولا odd؟ Number 12, even or odd? Even. Even يعني زوجي. إذا ال 12 هو زوجي ولا فردي؟ زوجي. طيب إذا كان عدد المفردات even يعني زوجي، فالرول شو بتقول لي؟ بتاخذ القيمتين اللي في الوسط، بتاخذ القيمتين اللي في الوسط. طيب كيف بدي أعرف القيمتين اللي في الوسط؟ بيجي بشطب أول قيمة من الأمام، أول قيمة من الخلف. قيمة من الأمام وقيمة من الخلف. قيمة من الأمام وقيمة من الخلف. من الأمام من الخلف. إذا من الأمام من الخلف، لاحظوا شو رح يضل عندي؟ رح يضل عندي قيمتين في الوسط. رح يضل عندي قيمتين في الوسط. فبس أخذت القيمتين في الوسط، كيف بحسب لهم الميديان؟ بنحسب لهم المين. بس طلع عندي قيمتين في الوسط، الميديان هون شو بيساوي بهالحالة؟ المين للقيمتين.
كيف بنحسب المين للقيمتين؟ مجموع على عدد، مجموع تقسيم عدد. 3 plus 5 divide by 2، عندي رقمين هون divide by 2. طيب 3 plus 5 يعني 8 divide by 2، 8 divide by 2 شو راح يعطيني الجواب؟ 4. تمام؟ مين عنده أي سؤال هون؟ واضحة للجميع؟ Yes. طيب نفس المثال أنا بس راح أغير فيه شوي، راح نفترض إنه ما كان عندي القيمة 8. تمام؟ إذا راح أفترض أنا إنه ما كان عندي القيمة 8. طيب إذا ما كان عندي القيمة 8 بعد ما أنا رتبت من الصغير إلى الكبير بعد الأرقام، رح ألاحظ أنه رح أعد الأرقام شو رح يعطوني 11، رح يعطيني العدد إذا عديت الأرقام شو رح يعطيني 11. ال 11 هلأ odd ولا even؟ زوجي ولا فردي ال 11؟ طيب انا رح اذكركم الاعداد الفرديه او الاود تبدا منين؟ من الواحد، ال1 اللي هنا ال1، ال3، ال5، ال7، ال9، ال11، ال13، ال15 الستر. تمام؟ والايفن منين تبدا؟ تبدا من الزيرو. الزوجيه منين تبدا؟ من الزيرو، اللي هن 0 2 4 6 8 10 12 14 16 الستر. تمام؟ طيب فال11 هون بالنسبة لنا هلا هو ايفن ولا اود؟ زوجي ولا فردي؟ مستر واتس ذا نمبر؟ 11 اتس اود. طيب وقت بيكون عندي عدد البيانات فردي اود، الرول شو بتقول؟ خذ المفردة في الوسط، رح يكون عندك الجواب مفردة واحدة وين موجودة؟ في الوسط. كيف بدي احدد الوسط؟ نحذف قيمة من الأمام قيمة من الخلف، قيمة من الأمام قيمة من الخلف بهالشكل هذا. طيب لاحظوا شو ضل عندي؟ قيمة واحدة في الوسط، ضل عندي قيمة واحدة في الوسط، معناتها هون الميديان شو صار عندي مباشرة؟ الجواب شو هو الميديان هون؟ 3. تمام؟ تمام يا صبايا؟ طيب خلينا نروح للفكرة اللي بعدها. هلا انتركورتال رينج اند بوكس بلوتس. طيب مين بيقرا لي المثال رقم واحد؟ مستر ميهاجا. اوكي هذا. A teacher is drawing scores on a recent historic quiz in her class. The scores were 55 الرينج رمزه R. كيف بنحسب الرينج؟ الرينج يعني المدى، الرينج الترجمة تبعه في اللغة العربية يعني المدى. كيف بحسب الرينج؟ We subtract the largest number by the lowest number. Great. What is the large number here? 90. Great. إذا باخذ أكبر قيمة في البيانات، ناخذ أكبر قيمة في البيانات اللي هي 90. ماينس أصغر قيمة، شو أصغر قيمة في البيانات؟ 55. ممتاز. 90 ماينس 55 يعطيني الجواب 35. إذا تذكروا دائما وقت بدي أحسب الرينج باخذ أكبر قيمة ماينس أصغر قيمة، أكبر قيمة ماينس أصغر قيمة. تمام؟ إذا هي الطريقة اللي بنحسب فيها الرينج. واضحة هي للجميع؟ Yes. طيب الخطوة الثانية بده يعني احسب الانتركورتال رينج،
الانتر كوارتر رينج. طبعا مثل ما بتعرفوا الانتر كوارتر رينج له رمز اللي هو الانتر رمزه اي، الكوارتر رمزه كيو، والرينج رمزه ار. انتر كوارتر رينج، مين بيذكرني الرول للانتر كوارتر رينج؟ كيف بحسب الانتر كوارتر رينج؟ We take the middle number and the middle number of the other half, the first half and then the second half. تمام، يعني بالنتيجة هون شو بدي أقول؟ بدي أقول له the third quarter Q3 minus the first quarter اللي هو Q1. هاي الرول، هاي الرول. هلأ بدنا نشوف نتعلم أو نتذكر طريقة حساب ال third quarter وطريقة حساب ال first quarter. فبرجع أول شيء للبيانات، شو بعمل؟ برتبهم من الأصغر إلى الأكبر. مين بيساعدني بعملية الترتيب؟ I'm Nagam. Can I try, please? Okay, Nagam. First, we have 8. أصغر رقم، من أصغر رقم. هون هون بهالبيانات هي. Oh, 55. And then 62. 89 and 90. Thank you, Nagam. Great. إذا أول شيء معناته رتبنا البيانات من الأصغر إلى الأكبر. الخطوة الثانية بحسب الميديان لكيوتو. بنحسب شو؟ الميديان لكيوتو. كيف بحسب الميديان؟ كيف بحسب الميديان؟ بعدهم 1 2 3 4 5 6 7 8. ال 8 odd ولا even؟ نمبر 8 odd even. Even معناتها باخذ المفردتين في الوسط. كيف بدي احدد المفردتين في الوسط؟ بحذف اول قيمه مع اول قيمه، اول قيمه مع اخر قيمه، اول قيمه مع اخر قيمه. لاحظوا طلعت عندي المفردتين في الوسط. هلا الميديان وين رح يجي؟ رح يجي هون في الوسط بين القيمتين. الميديان هون شو بنسميه؟ الكيوتو. صار اسمه هون الكيوتو. هلا الميديان رح يقسم لي البيانات لجزئين، لنصفين. الميديان لاحظوا هون وين حطيت السهم انا؟ الميديان رح يقسم لي البيانات لنصفين متساويين. طيب خلينا بس نحسب الميديان. هلا الميديان هون رح يعطيني، اذا كتبنا هون الميديان او رح نكتب كيوتو بدل، اذا الكيوتو هي نفس الميديان. كيوتو ايكوال 69 plus 71 divide by 2. هلأ 69 plus 71 يعني 140 divide by 2 بتعطيني 70. إذا لاحظوا هلأ قيمة الـ Q2 أو الميديان شو عطتني؟ 70. طيب إذا أنا هلأ بحتاج لـ Q2 بس لحدد النصفين منتصف البيانات. إذا بحتاج حساب لـ Q2 مشان أحدد شو؟ منتصف البيانات. بعد ما حددت أنا لـ Q2 لاحظ إنه انقسمت البيانات عندي لنصفين. انقسمت لنصفين. في عندي النصف الأول لاحظوا في عندي النصف الأول منين يبدأ؟ من عند هذا الرقم. طيب كم بينة عندي هون؟ كم مفردة؟ 1 2 3 4. طيب وقت بيكون العدد المفردات بالنسبة إلي زوجي أو even،
كيف تحسب الميديان مثل ما قلنا؟ باخذ المفردتين في الوسط، باخذ المفردتين في الوسط. اذا لاحظوا عدد البيانات اربعه، اربعه يعني زوجي ايفن، فباخذ مفردتين في الوسط، هاي مفردتين في الوسط، وبحسب لهم الميديان. كيف بنحسب الميديان لهم؟ طالع المين، طالع المين لهم. اذا هاي شو بتمثل؟ بتمثل الفيرست كورتال كيو 1، هاي بتمثل بالنسبه لي الفيرست كورتال الكيو 1 اللي هي 62 plus 66 divide by 2. هلا 62 plus 66 راح يعطيني 128 divide by 2. طيب 128 divide by 2 شو بيعطيني الجواب؟ 64. إذا هيك أنا شو حسبت هلا؟ حسبت الفيرست كورتال الـ Q1. طيب هلا بدنا نحسب الـ Q3. الـ Q3 بنروح للنصف الثاني من البيانات. شو هو النصف الثاني؟ لاحظوها، يبدأ من هون. هذا النصف الثاني للبيانات. إذا كم بينة عندي هون؟ كم مفردة؟ 1 2 3 4 أربعة، الأربعة مثل ما قلنا إيفن. وقت بيكون عندي إيفن كيف بحسب الميديان لهم؟ باخذ الرقمين في الوسط، باخذ الرقمين في الوسط اللي هن 75 و 89. بنحسب لهم المين 75 بلس 89 ديفايد باي 2. طيب هلا في عندي انا 75 بلس 89 ايكوال 164 ديفايد باي 2 بيعطيني الجواب 82. طيب هلا معناته صار عندي انا الكيو 1 64 والكيو 3 شو هو 82. برجع لشو للفورمولا، الانتر كوارتر رينج هو عباره عن شو؟ عن كيو 3 ماينس كيو 1. الكيو 3 طلعت القيمه الها 82 ماينس الكيو 1 قديش عطتني القيمه الها؟ 64. نحسب الان 82 ماينس 64 بيعطيني 18، بيعطيني الجواب 18. مين له اي سؤال هون؟ واضح للصبايا جميعا الفكره؟ طيب انا راح اوقف حاليا اليوم هون، او قبل ما اوقف خليني اشرح هذا المثال بعدين بنوقف. مين بيقرا لنا رقم 7؟ شيخة are you here? Yes. Can you read exercise number 7 please? The box plot shows the price of an electricon reader at different online stores. Describe the distribution of the data. What does it tell you about the prices? Thank you. هلا أنا هذا الشكل اللي معي شو اسمه؟ اسمه box plot. البوكس بلوت طبعا هذا الصندوق اللي هو الريكتانجل هون. الخط الامامي هذا والخط الخلفي هذا اسمه ويسكر، اسمه ويسكر. هلا اول قيمه دائما هي اصغر قيمه في البيانات. طيب لاحظوا شو اصغر قيمه في البيانات؟ عندي اياها 55 اسمها لور اكسترن. شو اسمها؟ لور اكسترن، اصغر قيمه في البيانات. واخر نقطه هون هي اكبر قيمه في البيانات، قديش قيمتها؟ 120. إذا هي أكبر قيمة في البيانات اسمها upper extern، upper extern القيمة العظمى أو أكبر قيمة في البيانات. طيب
هي شو بتمثل اول نقطه بالصندوق؟ اول نقطه بالصندوق هي بتمثل الفيرست كوارتل الكيو 1. قديش قيمه الكيو 1؟ لاحظوا 75. طيب واخر قيمه بالصندوق شو بتمثل؟ بتمثل الكيو 3 الثيرد كوارتر. قديش قيمتها عندي بهذا المثال؟ 95. هلا القيمه بيناتهم بين الكيو 1 والكيو 3 شو بتعطيني؟ الكيو 2. القيمه بيناتهم شو هي؟ الكيو 2 اللي هي عباره عن ايش؟ عن الميديان. الكيو 2 اللي هي عباره عن شو؟ عن الميديان. تقريبا قيمتها هون تقريبا 80 about 80. طيب هلا انا بس عرفت كل رمز شو معناته، كل نقطه شو معناتها، كل دوت شو معناتها، صار سهل علي اشرح. لانه شو عم يقول لي؟ what does it tell you about the price؟ تمام، لاحظوا شو راح نجاوبه. فاول شيء انا اللي بده يحدد لي المقاييس الرينج، قال لي the price range. مثل ما قلنا الرينج هو الفرق بين اكبر قيمه واصغر قيمه. The price range from about 55 to 120. اذا اكبر قيمه 120 واصغر قيمه 55. And the middle half of the data range. مين اللي بيحدد لي الميدل هاف؟ الميديان. الميديان بيحدد لي الميدل هاف. And the middle half of the data range from 74 اللي هي الكيو 1 وال 95 اللي هي شو؟ الكيو 3. Because the left whisker. Left whisker هذا يعني، هذا اسمه left whisker. And left box، وهذا left box شايفين؟ إذا هذا اسمه left box، من عند الميديان للكيو 1 اسمه left box، وهذا اسمه left whisker. Combined are shorter than the right whisker and the right box. إذا المسافة كانت هون بالليفت بوكس والليفت ويسكر كانت اقل من المسافه من الديستانس من الرايت بوكس والرايت ويسكر. تمام. بعدين اعطاني نتيجه، اذا كان الليفت سايد اقل من الرايت سايد شو قال لي معناتها بهالحاله؟ شو بستنتج؟ there are less variation، يعني الاختلاف بيكون اقل. there are less variation among the lower half of the data. معناتها بستنتج النتيجة النهائية having less variation، وقت بيكون عندي اختلاف قليل means there are greater consistency، يعني بيكون وقت بيكون عندي اختلاف قليل بيكون دقة عالية، بتكون الدقة أو التناسق عالي. Among the price of the electronic readers less than 81. مين له أي سؤال هون على هالمسألة هاي؟ واضح الكلام للجميع؟ طيب رح نوقف نحن هون عند هذا الدرس. في عنا مراجعة إن شاء الله يوم السبت. فالسبت رح نبلش من المين absolute deviation. تمام؟ إذا ذكروني إنه وصلنا عند المين absolute deviation عشان نكمل مراجعة على المين absolute deviation. فهلا أنا بدي من الجميع يرجعوا يقرأوا المراجعة مرة ثانية، يدرسوها مرة ثانية عشان إذا في أي سؤال نجاوبكم عليه ان شاء الله يوم السبت. بتحبوا نساوي الجلسه يوم السبت صباحيه او مسائيه؟ مستر I don't mind anything. Repeat please. I don't mind. Any time is okay. Okay, no problem. طيب خلص I will tell you in the group ان شاء الله. I will tell you the suitable time in the group. Do you have any question now? No, thank you. Okay, this is our revision for today. Thank you for your listening. Have a nice day. See you, inshallah, next Saturday. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.